السلام عليڪم محمد صديق مشور والا موضوع سائين محترم غلام احمد افضل قاضي جي ياد ۾ بهترين ڊراما نگار شاعر محترم غلام احمد افضل قاضي، بهترين ڊائريڪٽر ۽ هدايتڪار محترم غلام محمد افضل قاضي. سٽ اها ئي من کي ڇهي ٿي، جيڪا من مان اڌمي ٿي. سٽ اها ئي من کي ڇهي ٿي، جيڪا من مان اڌمي ٿي. افضل قاضي لفظن جو ڪيماگر، اداڪار، محترم غلام محمد افضل قاضي. بهترين ڊراما نگار، شاعر، محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊائريڪٽر ۽ هدايتڪار، محترم غلام محمد افضل قاضي. حرفن جو جادوگر، سٽ سٽ جو سحر آهي روزمره جي. حرفن جو جادوگر، سٽ سٽ جو سحر آهي روزمره جي وهنوار ۾ استعمال ٿيندڙ اصلاح استعمال ڪرڻ صداڪار محترم غلام محمد افضل قاضي. بهترين ڊراما نگار شاعر محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊائريڪٽر ۽ هدايتڪار محترم غلام محمد افضل قاضي. هو پنهنجي زندگيء ۾ ڏاڍو پرخلوص، همدرد، مٺاس وارو. هو پنهنجي زندگيء ۾ ڏاڍو پرخلوص، همدرد، مٺاس وارو، افضل قاضي، مصنف، ذميوار، محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊراما نگار، شاعر محترم محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊائريڪٽر ۽ هدايتڪار محترم غلام محمد افضل قاضي. سندس لکڻين جي سدا رنگي رنگ، ڍنگ ۽ اعليٰ اسلوب موهي ٿو، جيڪا هر ڪنهن. سندس لکڻين جي سدا رنگي رنگ، ڍنگ ۽ اعليٰ اسلوب موهي ٿو، جيڪا هر ڪنهن تخليق نگار جو نصيب ڪونهي. ڳالهين سان کلائڻ ۽ وندرائڻ نثر نگار محترم غلام احمد افضل قاضي، بهترين ڊراما نگار شاعر محترم غلام احمد افضل قاضي، بهترين ڊئريڪٽر ۽ هدايتڪار محترم غلام محمد افضل قاضي. مزاح ۾ پنهنجي پرفارمنس سان ماڻهن کي ڏندي آڱريون ڏياري ڇڏي. مزاح ۾ پنهنجي پرفارمنس سان ماڻهن کي ڏندي آڱريون ڏياري ڇڏي يا وري ماٺ ڪرائي ڇڏي باشعور محترم غلام محمد افضل قاضي. بهترين ڊراما نگار شاعر محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊائريڪٽر ۽ هدايتڪار محترم غلام محمد افضل قاضي. مزاح جي اهڙيون رمزون جن کان پوري طرح واقف سندس تحرير ۾. مزاح ۾ اهڙيون رمزون جن کان پوري طرح واقف سندس تحرير ۾. لفظن جي جادوگري ۽ سحر انگيزي جداگانه آهي. فنڪار محترم غلام احمد افضل قاضي، بهترين ڊراما نگار شاعر محترم غلام احمد افضل قاضي، بهترين ڊئريڪٽر ۽ هدايتڪار محترم غلام احمد افضل قاضي. سوچ ۽ نزاڪت سٺو انسان ناميارو نوخوان. سوچ ۽ نزاڪت سٺو انسان ناميارو ۽ نوخوان. مٺو شل سدائين سندس تخليق جا ڏيئا روشن رهن، گلوڪار محترم غلام محمد افضل قاضي. بهترين ڊراما نگار شاعر محترم غلام محمد افضل قاضي، بهترين ڊئريڪٽر هدايتڪار محترم غلام محمد افضل قاضي.